चंद लम्हात के बाद अपनी नजरों से इंशाअल्लाह वो दर्शन फरमाएंगे। हमारे गेहलन ठाठ की वो एक अजीम हस्ती हैं, हमारे गेहलन ठाठ की पहचान है। बल्कि यूं कह दूं कि 6 काउंसिलों के अंदर कुर्राए किराम का अगर मुकाबला किया जाए तो मेरी उस मुराद से सब लोग पीछे रह जाएंगे और सरे फरिश्तिन का नाम होगा। मेरी मुराद तशरीफ लाते हैं तिलावते कलाम इलाही के लिए जनाब मोहतरम कारी उल मुकरी कारी मोहम्मद याकूब साहब ऑफ गेहलन ठाठ। उनकी खिदमत में गुजारिश है कि माइक में तशरीफ लाएं और अपनी सुरीली आवाज में कुरान पाक की तलावत पेश फरमाएं। तशरीफ लाते हैं कारी उल मुकरी कारी मोहम्मद याकूब साहब। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इन्नल्लज़ीन सदक़त लहुम मिन्नल हुस्ना उलाइका अन्हा मुबअदून। لا يسمعون حسيسها لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون. لا يحزن الفزع
هذا يومكم الذي كنتم توعدون. بسم الله إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون. لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون. لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون. لا يحزنهم الفزع الأكبر لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون. يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا
وعدا علينا وعدا علينا يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا وعدا علينا إنا كنا فاعلين يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا وعدا علينا إنا كنا فاعلين ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون إن في هذا لبلاغا إن في هذا لبلاغا ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون إن في هذا لبلاغا لقوم عابدين وما أرسلناك إلا رحمة إن في هذا لبلاغا لقوم عابدين وما أرسلناك إلا رحمة للعالمين
وما أرسلناك إلا رحمة للعالمين. قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد فهل أنتم مسلمون؟ قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد. قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد فهل أنتم مسلمون؟ بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله.